گدان ٹی وی تران مراگش چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ہر کجا شما شات و گل بات ات۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ کہ بلوچ راجوئی جنز بزاں کہ بلوچ آجوئی جہد ءِ بابت ءَ۔ ما مدام جہد کناں کہ بلوچ کجام سرحالی کہ بیتیں، کہ علمی سرحالی بیتیں کہ یا سائنسی یا چاگردی یا کہ بلے گیشتر ما قومی ایشوانی سرا بزاں قومی سرحالانی سرا کایاں گپ کناں۔ مرچی ما گپ کناں بلوچ آجوئی جنز ءِ سرا کہ بلوچ آجوئی جہد تاں کجا سر بوتا اور مروچیگیں بلوچ آجوئی جنز ءِ یا کہ مروچیگیں بلوچ آجوئی جہد ءِ ہما چیلنجز چیاں، بلوچ آجوئی ہما جہدکار کہ بلوچستان ءِ آجوئی ءِ جہد کنگا آیاں یا کہ جد و جہد کنگا آیاں، آیانی نظریاتی اختلافات یا کہ تضادات یا ہما کہ آیانی تپاکی ءِ نہ بوگ ءِ ہما سبب چیاں؟ اے سرحال ءِ سرا مرچی ما گپ کناں۔ مئے مہمان ایں ایف بی ایم ءِ، بلوچستان فری موومنٹ ءِ سنگت واجہ حیدر کے بی کہ آ آرگنائزیشنل ڈپارٹمنٹ ایکسٹرنل ءِ ہیڈ ہم ہستیں ایف بی ایم ءِ اور وت یک ایکٹیوسٹ ہم ہستیں۔ بندات ءَ ما ہمے جست کہ سیاسی حوالہ چونکہ آجوئی جہدانی کہ گپ کہ بیت مدام تو یک جستے مدام ہستیں، یک ایش کہ مردمانی اوست و باورے کہ ہستیں پارلیمنٹرین بگندے پرشتہ، بلے دومی نیمگا اگہ بچارے تو گڑا اے نیمگا ہم اوست و باور ہلاس بوان ءَ، آئی سبب یکے ہمیشیں کہ وت ما وت ناتپاکی و ناچاکی۔ اے سرحال ءِ سرا من ترا ضرور جست کناں، بلے شما چونکہ یک آرگنائزیشن چلائینگ ءَ، یک آزاتی جد و جہد کنگ ءَ، تو بندات ءَ ما اے جست کناں کہ تو ہما علمی صورت ءَ تو مارا اے سرپد کرت کنے کہ ہما قومی پارٹی، یک بلوچ سیاسی راجی پارٹی ءِ کرائٹیریا چی آں کہ آیان ءَ پورا بہ ما گوشت کرت بکناں کہ ایش واقعی قومی پارٹی گوشگ بیتیں؟ کلاں پیش منتواراں واجہ کہ شما منا وتی مراگش ءَ دعوت دا، وتی گپانی ایر کنگ ءِ موہ دا۔ بچا اے سوال ءِ توکا، کہ سوال ءِ جندا کہ ما چاراں، لبز ءِ جندے قومی پارٹی یا راجی گل کہ استیں، آ وت وتی مانا ظاہر کنگا ایں۔ بچا قومی پارٹی نا یا راجی گل کہ ما گوشاں، قوم کہ استیں، بازیں طبقاتانی و بازیں شعبہ مخلوقانی مجموعہ بیتیں، بازیں عقیدت و بلیفسانی مجموعہ بیتیں۔ آئی توکا قوم توکا چیزاں ملا ہوں استیں، قوم توکا عامی ہوں استیں، قوم توکا سوشلسٹ ہوں بی، قوم توکا کمیونسٹ ہوں استیں، قوم توکا وانندہ ہوں استیں، قوم توکا شوان ہوں استیں۔ راجی پارٹی کہ آ راجی سیاست کن یا راجی گلے کہ استیں، آ راجے ناما سیاستے کنتیں، گڑا آئی ءَ را آئی کمپوزیشن یا کہ آئی مینیفیسٹو انچو بوگ لوٹی کہ آ راجے تیوگیں مفادات، سیت و نپانی پہازگ ءَ بایدے بکن۔ اگاں یک پارٹی ءَ، چو من مثالے دیاں، پاکستانی بازیں پولیٹیکل پارٹی ہستاں، سیاسی گل کہ ہستاں، آ یکے کہ گوشی ما شریعت ءَ نافذ کنیں۔ مثالے ءَ، for the sake of argument، آ گوشی ما شریعت ءَ نافذ کنیں۔ نوں پاکستان ءِ توکا انچیں بازیں مردم ہستاں یا کہ انچیں قوم ہستاں، بلکہ طبقات ہستاں یا کمیونٹیز ہستاں کہ آ اسلام ءِ جند ءَ، شریعت ءِ جند ءَ نہ مناں۔ نوں گڑا آ پارٹی کہ ہستیں، آہانی ریپرزنٹیشن ءُ نمائندگی کت نہ کنت۔ دگہ یک انچیں پارٹی یے بی کہ آ سوشلسٹ پارٹی وترا گوشی۔ آ محض ہما سوشلسٹ، ہما مخلوق کہ ہستے کہ سوشلزم ءِ سرا چے کناں، بلیف آنی ہستے کہ یعنی یقین ہستے، آ ہمانی نمائندگی کن۔ اے دگہ کہ آ چیز ءِ سرا بلیف نہ کناں، آ چیز ءِ سرا یقین نہ داراں، گڑا آہانی نمائندگی چی آ زبہر بی۔ نوں ہمے رنگا قومی پارٹی کہ بی، بایدی قوم ءِ سجیں تیوگیں طبقات کہ چی ہستاں، قوم ءِ تیوگیں ہرچی شعبہ ہستاں، آہانا یکجا کت بکن۔ آہانا یک پوائنٹے سرا کہ آئی پوائنٹ آزادی ایں، آجوئی ایں، راجی آجوئی ایں، آئی سرا آہانا یکجا کت بکن۔ آئی کرا اے فرق و تفاوت مہ بی کہ ما، مطلب، آزادی جد و جہد درمیان ءَ یا کہ ہمائی ڈیوریشن ءَ آ طبقات و یا دگہ بلیفس آنی توکا آ قوم ءَ را بہر بکن۔ وہدی کہ یک آرگنائزیشن یا راجی گلے کہ استے، وترا راجی کہ گوشی اور آئی پوائنٹ آف ویو، آئی نقطہ نظر کہ اے رنگا بہ بی، گڑا ما آئی ءَ راجی پارٹی یے گوشت نہ کناں۔ آ بوت کن یک گروہے نمائندگی بکن، یک طبقہ یے نمائندگی بکن، یا کہ یک بلیف یے نمائندگی بکن، بلے آ یک راجے نمائندگی کت نہ کن۔ فری بلوچستان موومنٹ انچو کہ منی تعلق انت چما راجی گلا گوں۔ فری بلوچستان موومنٹ ءِ ہر وھد ءَ ہمے پوائنٹ آف ویو بوتا یا کہ ہمے پالیسی بوتا کہ قوم ءِ توکا ہرچ طبقہ کہ ہستیں، آئی ءَ را ما راجی آجوئی ءِ ہما نقطہ ءِ سرا بیاراں۔ اگاں آ مذہبی سوچ آئی ءَ چہ ایدگراں چہ گیشتر ہستاں، آ ہوں بیت راجی آجوئی ءِ توکا وتی کنٹریبیوشن ءَ وتی بہرا بدنگو۔ کسے اگاں آ مذہبی نئیں، غیر مذہبی ایں، بلوچی، بلوچ راجی، بلوچ راج ءِ بہر ایں، آ ہوں بے وتی کنٹریبیوشن ءَ وتی بہرا راجی آجوئی ءِ توکا بدنگو۔ کسے شوانے ہستیں یا کہ ایجوکیٹڈ مردم ہستاں، پروفیسرز ہستاں، یا نودربر ہستاں، یا کہ ایدگہ شعبہانی تعلقداریں مخلوق ہستاں، آ بیاہاں راجی آجوئی ءِ ہما کہ نقطہ ہستیں، وتی آہانی ڈفرنسز کہ ہستاں، بلیفس آنی ڈفرنسز ہستاں، مطلب ایمان و یقین و اعتقاد کہ ڈفرنسز یا اختلافات کہ ہستاں، آ یک جاگہ، بلے آ راج ءِ وہدے کہ بہر ایں، گڑا آ راجی آجوئی کہ ہستیں، باید آ نقطہ ءِ سرا یک جاگہ بی۔ اے فری بلوچستان موومنٹ ءِ ہر وہدا کوشش بوتہ اور ما سرپد بن کہ راجی پارٹی کہ ہستیں، راجی گل کہ ہستاں، یا ہما نیشنل پولیٹیکل آرگنائزیشن کہ ہستاں، آہانا اے رنگ بوگ لوٹی۔ ہر طبقہ ءَ را بلوچ ءِ ہر قوم ءِ توکا ہر طبقہ کہ ہستیں، آہانا یکیں چیا بزوری گوں اور دیما بروتیں۔ منی خیالا اے وڑا آ راجی گلے ءِ تقاضا ہم پورا کت کن اور وتی منزل ءَ شری سرا زوتر سرپد بیت۔ ما چاراں کہ بلوچستان ءِ جہد ءِ آجوئی، چونکہ ما جہد ءِ گپا جناں کہ یک 2000 ءَ چہ پد حالاتانی جند ہما رخ کہ تو گوشے کہ آیانی تک بدلی آتگا۔ گڑا بدلی اش بوتگا کہ بلوچ ءِ ہما آجوئی جنز کہ بوتگا، آ لس مہلوک ءَ تک سر بوتگا، آن گراؤنڈ، یعنی یک شریں وڑے ءَ تک آتگا، تو تک لس مہلوک ءِ دست ءَ آتگا۔ جی۔ گڑا 2000 ءَ چہ بگر تک روچ مروچی ہما، گڑا ہمے آجوئی جنز ءِ مردماں چو پارلیمانی پارٹیانی وڑا پہ وتا تنیسی تک روچ مروچی ءَ پرچا یک لیڈرے پیدا کرت نہ کو؟ جی، من اے گپا آ رنگ تپاک نہ کنی کہ آئی وتی واسطہ، مطلب، بلوچ جدوجہد ءَ یک راجی لیڈرے، قومی لیڈرے پیدا نہ کتا۔ پرچا کہ ما چاراں 2004 ءَ یا کہ ہما سیاسی منظر نامہ کہ مردم چاری بلوچ جدوجہد آزادی ءِ، 2004 ءَ شہید واجہ غلام محمد ءَ من گوشتگاں، آئی ءَ ہمے نیشنل پارٹی کہ انو موجود نیشنل پارٹی پیش ءَ بی این ایم ءَ را ایشاں کہ جدا کو، بی این ایم ءَ را مطلب ہما حقی بی این ایم ءَ را داشت و آزادی جدوجہد ءِ نیمگا ایر بو، پارلیمنٹ ءَ چہ تعلق ءَ را وتی پروشت۔ گڑا آ ٹیم ءَ شہید واجہ غلام محمد ءِ ہمراہ سک کم مردم ات۔ اولی سیشن ءَ کہ من یاد ایں، اولی سیشن ءَ سک کم مردم ات آئی ہمراہ۔ او من یاد یک پروٹسٹ ءَ تربت ءَ کیچا، شہید نور محمد کہ شہید بوتگ مشکے چیا، آئی ءِ خلاف ہم پروٹسٹ ءَ کس ات، ما چار پنچ کس ات۔ یکے و شہید واجہ جند ءَ و سے یا چار دگہ ما بچک اتاں، مارا ہمے کاغذ و پروٹسٹ ءِ کہ سامان است اتاں، پلے کارڈز وغیرہ گون اتاں۔ گڑا کیچ ءِ مشہوری صحافی یا من گو کہ اے مردکا بچا، ایشی سے بچک، چار کسانی بچک گون، اوشم انقلاب کار۔ بلے مرچی ما گنداں کہ ہما یکے مردکا ہمے چاریں پنچیں مردمانی ہمراہی ءَ گوں آستہ آستہ اے کاروان گیش دیما روان بو۔ اور مرچی تو گندے شہیدانی یک ٹوہیں یک لڑے ہستیں کہ آئی ءَ بعضی مردم ہمے گپ ءَ اختلاف کن کہ بھئی آ ٹیم ءَ بایدیں اے کار، مطلب، سرفیس ءَ شہید واجہ غلام محمد ءَ اے کار ءَ کو تو بعضی، مطلب، نقصان بوتاں، آئی جند شہید کنگ بوگ ءَ مہ بوت۔ بلے ما سرپد بیں کہ آ وھد ءَ اے کار ضروری ات، اگاں اے کار مہ بوتیں مرچی جدوجہد یا جنز ءِ جند ادا تک سر نہ بوت۔ آ فیز ءَ چہ بعد مرچی ما ادا چاراں کہ بلوچ جدوجہد آزادی آود چی درتکا یک دگہ، مطلب، ہر طبقہ نیمگا توکا شتا۔ آ بری کہ واجہ گل احمد کہ اے کار شروع کنگ بوتا، بعضی مردماں آئی سرا بعضی الزام جتا، بعضی مردم گوشت کہ نہ بوتگیں کارے، بعضی مردم گوشت کہ سر کو سنگا میڑی نبی، بعضی مردم اے ہم گوشتا کہ چندے دو سے پاکستانی ما بیانیہ بوتا، دو سے سردارانی مسئلہ۔ بلے من دیست کہ سردارانی علاقہ ہاں چہ درتک و ہر دمک و دمگا، ہر ہنکینا اے جدوجہد آزادی سر بوت۔ اگاں بلوچ آزادی ءِ جدوجہد آزادی ءَ را لیڈر مہ بوت، قومی لیڈر، مرچی ہما وھدا کہ پاکستان ءَ 2000، مطلب، 9 ءَ چہ بعد کرش کنگ کہ شروع کتگ، مرچی ہلاس بوتگ اے آزادی جد۔ باوجود ایشی ءَ کہ ہمک دو روچ سرا، ہمک سے روچ سرا لاش کپگ ءَ، بلے مہلوکانی ہرچ کہ چے استا، ہوار بوگ ءِ کہ ریشو کہ استا، آ گیش بوان بو۔ مرچی تو گندے ہر ہنکینے ءَ ہر لوگ ءِ توکا یک گسے اگاں چریشی ءَ وکٹم نہ ایں، دومی گس ءَ ضرور یک شہیدے استیں، یک گار ءُ بیگواہیں مردمے استیں، یا کہ یک انچیں چیزے جہدکارے استیں کہ آ روچے مروچی ہوار ایں۔ و مرچی ما وت یک پارٹی آرگنائزیشن ءِ بہر اوں۔ فری بلوچستان موومنٹ ءِ سروک کہ استیں، ضرور ما آئی ءَ را راجی لیڈرے سرپد بیں کہ ما آئی ءِ ہمراہ اوں۔ اگاں ما راجی لیڈرے ءِ پیمانہ ءِ سرا آئی ءَ را ایر مہ کتیں، گڑا ما آئی ءِ ہمراہ نہ بوت کتیں، منی گپ ءِ توکا کنٹراڈکشن بوتگ۔ سنگت حیربیار مری کہ استیں، مروچی آئی ءَ تو گندے کہ آ باوجود ایشی کہ نامساعدیں حالات استاں، سیاسی حوالہ ءَ جاور انچو باز، بلوچ پولیٹیکل آرگنائزیشن پرشت ءُ پروشانی آماچ ءُ بازیں چیز کہ بوتگاں، بلے آ تو گندے کہ پاکستانی آکوپائیڈ بلوچستان اوں استیں، ایرانی آکوپائیڈ بلوچستان استیں۔ آئی جدوجہد چے گوشاں ما، سینٹر ہمیشیں کہ بلوچ کہ ہر دوئیں قابضانی کہ دست چیرائیں، آہانی واسطہ سیاسی حوالہ ءَ توکا شعور پیدا بکن۔ دری دنیا ءِ توکا اے گپا دنیا ءَ را باور بکنائینی، یا ہرچی کہ ڈنی طاقت ہستاں کہ بھئی بلوچ کہ ہستیں دو قابضینانی دست چیرا، آئی مطلب نسل کشی بوگا ایں، آئی وسائلانی لوٹ ءُ پل بوگا ایں۔ اور تو گندے یا دری دنیا ءِ توکا وہدی کہ نوک سر کہ بلوچ دری دنیا ءَ مطلب اتکگ، گڑا آ وہدی سنگت کہ انچو گپ جناں، بلوچ ءَ را، بلوچ مسئلہ ءَ را کس ءَ اے رنگ ءَ پجہ نیارتہ کہ بلوچ چون مسئلہ ئے است ایں۔ اگاں برطانیہ ءِ ہما ٹوئیں فائلانی توکا چون بلوچ مسئلہ ئے شاید بوتہ، ما تقسیم ٹیم ءَ بہر ءُ بانگ کنگ ٹیم ءَ ہندوستان ءَ، بلے لس مہلوک سرپد نہ بوتہ۔ مرچی تو چارے دنیا ءِ توکا ہر جاگہ کہ بلوچ روتیں، دری ملکانی توکا اگاں پناہی درخواست داں، زند جنجالاں چی کہ جنگ ءُ جدل چی بچی کیتیں، اودا بلوچ کیس ریکگنائز کنگ بوتاں۔ آ ہما لیڈرشپ ءِ بدولت۔ ما اے گپ نہ گوشگاں کہ یک لیڈرے بلوچ چی ہستیں اور کجام بھی پارٹی بہ بی، آ اے گپ ءِ مطلب شکار یا اے گپ ءَ را چی مکن دلجم مہ بی کہ ایوک تہنا ہما لیڈر بلوچ ءِ جدوجہد ءَ را دیما بارتیں۔ بلوچ ءِ توکا جوانیں جوانیں لیڈر ہستیں جدوجہد آزادی ءِ توکا، ہر محاذ ءِ توکا بہ بی، سلاہ بندیں محاذ اوں بہ بی، پولیٹیکل محاذ اوں بہ بی، بلوچ ءِ لیڈرشپ ءَ یکیا قربانیاں چہ بعد مرچی جدوجہد ءَ را ادا آرت ءُ سر کتگ کہ دری دنیا ہوں بلوچ ءِ چیا سرپد۔ اے ہما لیڈرشپ ءِ، راجی لیڈرشپ ءِ کمال ایں۔ جی ہو، اے چوناہا ہو، اگر بچارو ہر کس کہ کجام پارٹی ءِ تہا، یک آرگنائزیشن ءِ تہا، آ ہمے سرپد بی کہ منی اے پارٹی قومی پارٹی ایں کہ منی لیڈر قومی لیڈر ایں۔ تو پمے ہاتر من جستاں جست کرتاں کہ ہمے بنیادی حوالہ کہ ہماری جند ڈیفائن تو چون کنے، چون پچ ریچے ایز اے لیڈرشپ ءَ یا کہ پہ پارٹی ءَ وت چون ایکسپلین کنے۔ انی شما یک، ہمے حوالہ کہ شما پارٹی، شما آزادی جہد کن، جدوجہد کنگ ءَ، یک قومی نمائندگی کنگ ءَ، بزاں شما گوشے کہ قومی پارٹی ہاں۔ گڑا دومی نیمگ ءَ کہ ما چاراں کہ ہنو حالات بلوچستان ءِ تہا یکدم، مطلب، گوں تیزی ءَ، بلوچستان ءِ تہا نہ، دنیا ءِ تہا یکدم گوں تیزی ءَ بدل بئیگ ءَ آں۔ یک تو گندے کہ یک جغرافیکل زمینی بدلی آیگ ءَ ایں۔ تو اے ہم گندے کہ مطلب کلائمیٹ چینج ہم آیگ ءَ ایں، بازیں حوالہ چہ تیاری و پیسر چہ نوں تو پاکستان ءِ تہا کہ ما بلوچستان ءَ یا کہ بلوچستان ءِ جند ءَ کہ تو چارئے، پاکستان ءِ جند باندا بی نہ بی یا کہ ایران بیت نہ بی، افغانستان کجام شکلے ءَ باں یا چونیں رنگے ءَ باں، آ دگہ گپے۔ بلے بلوچستان ءِ ما گپاں کہ بلوچستان ہنچو جاگہے ایں کہ آ اودا متاثر کنیں جاگہے ءِ تہا ایں۔ چونکہ ما چاراں کہ فرض کن رشیا ءِ انٹرسٹ آں یا کہ چائنیز ءِ چی چین ئیگ آں، دومی نیمگ ءَ ویسٹرن ءِ مغربی ملکانی ما چاراں کہ ایشانی وتی بلاک اور وتی ایشانی وتی دوری۔ نوں اے یک نیمگے انی ایران ءِ حالاتاں، اگاں تو ایز اے قومی پارٹی ءِ کہ فرض کن دعوی کنے کہ یا کہ چارے، گڑا یک موقع ئے منی خیال ءَ کہ بلوچ ءَ را بگندے رستہ انی کہ آ ایران ءِ شکل ءِ تہا یا کہ پاکستان ءِ جند ہوں اگاں ایکسپوز کرت بکنت بلوچ آئی ءَ را، گڑا آئی ءَ را کرت کن۔ گڑا اے دوریں حالات، اے دوریں حالاتانی تہا شما بلوچ ءِ فیوچر ءِ باندات ءَ چون گندے اور شما پالیسی چی آں؟ جی، جوانیں جستے کہ مرچی دنیا ءِ حالات انچوش انت کہ پیشگیں دوست کہ ملکانی سطح ءَ گوشگاں و ریاستانی لیول ءَ پیشگیں دوست دشمن بوگاں و پیشگیں دشمن دوست بوگاں۔ سیاست و ہمیش انت، ریاستانی سیاست ہمیش انت کہ وتی انٹرسٹانی بنیاد ءَ فیصلہ کناں۔ مطلب پرماننٹ اودا مستقلیں دوست ہونے، مستقلیں دشمن ہونے آ لیول ءِ توکا۔ نوں بلوچ ءَ را یک موقع چونہا 71 ءَ یا 70 ءِ تیوگیں دہک ءَ تو بگوش، شروع 70 ءِ دہک ءَ اگر اسے کہ اودا پاکستان بنگلہ دیش ءِ ما کہ جنگ کہ است آزادی ءِ، آ موقع ءَ را بلوچ ءَ وتی دست ءَ چی برائیں۔ و پدا دیمترا ما روس ءِ کہ اچی کہ استا، آ ہم ہمے 70 ءِ دہک ءِ آخری ءَ کہ روس کہ استا افغانستان ءِ توکا کہ اتکگا، اودا ہم بلوچ ءَ را یک شریں موقع ای استا کہ آ وتی ہما چی کہ استیں آزادی ءَ را بگیتیں یا کہ وتی مسئلہ ءَ را گیشتر چی بکن۔ بلے بدقسمتی ءَ اودا مئے ہرچی کہ تاریخ کہ استیں، اگاں مئے ہوش ءِ گپ نہ، بلے ہرچی کہ تاریخ ما وان ءَ آ ٹیم ءَ ما کمیونزم ءَ را محض آمنی نظریہ کہ استے، آ کمیونزم ءَ را زرت، بلے آ کمیونزم ءَ چی ہرچی کہ روس ءِ جنجال کہ است اتاں، آئی ءَ را فائدہ چست کت نہ کت یا آزادی ءَ است۔ انچو کہ ما زاناں، گوست ءِ یک جوانیں آزادی ءِ جدوجہد ءِ لیڈرے بوتہ، ہو چی من کہ است ویتنام ءِ۔ آئی ءَ، آ سوشلسٹانی یا چہ یعنی ہمراہ بوتہ، ای ہما ازم کہ ہرچی کہ است۔ بلے آئی ءَ ہچبر ایشی ءَ را ہما صرف یک نظریہ ءِ حوالہ ءَ وتی توکا چے نہ کتہ، وتی قوم ءِ توکا امپوز سرا نہ کتہ اور آئی ءَ را فیڈ نہ کتہ۔ آئی ءَ وتی نیشنل انٹرسٹ آنی واسطہ یہ زمانہ استعمال کتہ، کارمرز کتہ۔ آئی ءَ ہما بلاک کہ استاں، سوشلسٹ بلاک کہ استاں، آ سوشلسٹ بلاک آنی رندگیری کتہ، آنی ہمراہ بوتہ، بلے صرف اور صرف وتی نیشنل انٹرسٹ آنی حاصل کنگ ءِ واسطہ، آ وتی مفاد آنی، قومی مفاد آنی حاصل کنگ ءِ واسطہ۔ بلوچ ہوں انچو کت کتگ۔ اگر کمیونسٹ بلاک، چی روس کہ استا، آئی چے کتگ، آ کمیونزم ءِ گوما اگاں آئی نزدیکی داشتگ، بعد آئی وتی نیشنل انٹرسٹ آنی واسطہ ایشی ءَ را استعمال کتگ، چرا چی فائدہ داشتگ۔ بلے آ ہوں ما موقع ءَ را وتی دست ءَ چی برائیں۔ نون کہ استیں دنیا ءِ مزنیں ٹوہیں طاقت کہ استاں، آہانی نظر بلوچستان ءِ سرا است۔ بلوچستان یک انچیں جغرافیہ کہ آ دنیا ءِ ٹوہیں طاقت آرا اگنور کت نہ کناں، آرا مطلب جو صرف نظر کت نہ کناں۔ آہانی سرا مطلب مستقبل ءَ کہ ہرچی انویسٹمنٹ استیں، مستقبل ءَ کہ ہرچی ہما ریجنل پاور کہ استاں، آہانی مفادات انی تیوگنانی بند چے کہ استیں، آ بلوچستان ءَ۔ نوں بلوچ ءِ ذمہ داری چی انت؟ ظاہر ہے دنیا ءِ توکا ہر یکے، مطلب، مئے دوست یا قومانی دوست کس نہ۔ اگر چائنا ءِ نزدیکی گوں پاکستان ءَ استیں، آ پاکستان ءِ گوما دگہ دوستی، دلی دوستی نہیں، وتی مفادانی حساب ءَ۔ انٹرسٹ آنی بنیاد ءِ سرا۔ جی، آ انٹرسٹ آنی بنیاد ءَ۔ ہمے رنگا بلوچ ءَ را وتی جیڑہ کہ استیں، آ عالمی ما مزنیں ٹوہیں طاقت کہ استاں، گوماہانی جیڑہ ہمدپ کنگی۔ ایران ءِ وڑیں ریاستے کہ انوں استیں، آ دنیا ءِ واسطہ یک درد سرے است۔ اور نوکیں، ریسنٹلی نوکتریں بیان کہ جو بائیڈن ءَ امریکہ ءَ پاکستان ءِ ہما ایٹمی ہتھیارانی، مطلب پاکستان ءَ غیر ذمہ داریں ریاستے گوشتگ اور ایٹمی ہتھیارانا، مطلب آئی ءِ چی است کہ آ کسی بھی دستا شت کت کنا اور دنیا اس تباہی ءِ سبب بوت کنا۔ مطلب ایشی کہ دوئیں ریاست مئے سرا کہ قابض آں، آہانی حوالہ ءَ دنیا ءِ کہ مزنیں ٹوہیں طاقتانی کہ چی است، شر نہ، جوان نہ۔ نوں اے مئے ذمہ داری بیت۔ پدا گپ ہمے دکے کہ بلوچ ءَ را یک بوگ لوٹی۔ بلوچ پولیٹیکل آرگنائزیشن آناں یک جاگہ نندگ لوٹی۔ اے دنیا ءِ توکا ہرچی کہ تبدیلی پیداکیں، آہانا وتی حق ءَ ٹھن کنگ لوٹی، آرگ لوٹی، وتی حق ءَ آرگ لوٹی۔ ایشی واسطہ بلوچ ءِ ہما سیاسی جماعت بایدیں یک پلیٹ فارم، یک ٹیبل ءِ سر نند، آئی سر ہبر بکناں۔ اور منزل منی خیال ءَ اگاں اے وڑا یک جاگہ یک مشتی بہ بی اور یکیں حساب ءَ وتی اسٹریٹجی جوڑ کنگ بہ بی اور اے حالاتاں وتی چیز حق ءَ آرگ بہ بی، منی خیال ءَ بلوچ ءِ واسطہ انو ءَ چی، ہما چی ڈو اور ڈائی والا سچویشن است اور now اور نیور والا سچویشن۔ یا تو اگاں انو بی، اگاں نہ بی گڑا دگہ، ما ادا یک جاگہ ءَ، برطانیہ ءَ یک پروگرامے ءَ شتگ اتاں۔ گڑا اودا اسکالرز است اتاں، ٹوہیں ٹوہیں ہما تھنک ٹینک آنی چے کہ گپ است۔ آئی ءَ گپ ہمے کتگ کہ بھئی ملک، جغرافیہ آنی بدل کنگ ءِ موقع کہ است، 200-200 سالاں پد کاینت۔ ہر وھد ءَ ہر سال ءِ سرا ملک نہ پروشاں، ملک جوڑ نہ باں۔ آئی ءِ ہمے گپ گوشگ ءِ مقصد ایش کہ انو ہما وھد انت کہ شما وتی ہرچی کہ مفادات ہستاں، آہاں گوں ہما بین الاقوامی مفادات آناں گوں ہمدپ بکن۔ گڑا شمارا یک بہترین موقع رسی تاکہ شما وتی آزادی بگر۔ اور جی، ملک کہ ہستاں، آ عالمی طاقتانی انٹرسٹ و خواہشاتانی سرا چی بنت، آ جغرافیہ بدل کنن۔ اگاں بلوچ ہمے وڑیں چی بکن، مشترکہ بہ بی، یک جگہ بہ بی، وتی طاقت ءَ یک جگہ بکن، آئی واسطہ اے سچویشن آئیڈیل ہے۔ گڑا دومی جست اش انت کہ گڑا بلوچ ءَ ہما قومی ریاست ءِ تشکیل دئیگ ءَ یا کہ ہمے لیول ءَ کہ تو گوشئے کہ آیانی وتی مسئلہ ءَ را اودا سر کنگ ءَ تنا حد ءَ تک سر بوگ ءَ ہما چیلنجز چی آں، ہما مسئلہ چی آں، جیڑہ چی آں کہ انی دیم پاناں؟ جی، بنیادی جیڑہ و ہمیش انت کہ ما، انچو کہ ما ساری ءَ یک سوالے ءِ جواب ءَ گوشتگ کہ ما چے گوشاں، روایتی ہرچی کہ سیاستی کہ مئے بوتا، ما ہمائی ءَ فالو کنگا ہاں تا روچ مرچی۔ آ روایتی سیاست یہ بوتا کہ مطلب چہ آرگنائزیشن آنی تو آرگنائزیشن انچو مضبوط نہ بوتگا کہ آ یک مشترکہ جدوجہدی ءَ را دیر یک لانگ ٹرم چی صورتی تک برو سر بکا۔ مروچی اگاں اتحاد جوڑ بوتا، یک جاگہی یک مشتی بوتا، جو آنی سر کار بوگا بوتا، کم وحدہ چہ بعد آ اتحاد یا کہ آ چی کہ کولیشن بوتا، آ پرشتا۔ آ پرشتا، طاقت پدا کمزور بوتا۔ ظاہر ہے تو یک کارا گوں بار بار دگہ چیا گوں ڈیوائیڈ کہ کنے، ولی طاقت نزور بوان بینا۔ باید آئی را تو ہر وحدہ آئی سرا پلس کہ کنے، وتی طاقت را گیشتر کہ کنان کنے، گیشتر وتی مخلوق وتی ہمراہ کنے، گڑا تو آ یک شریں طاقتے گین کنے، دنیا را تو آ چیز پیش داشت کت کنے کہ بھی ما یک جوانیں یک قومی من ڈیزرو کنی کہ ما آزاد بہ بی۔ اور دنیا انٹرسٹ کہ ہرچی کہ ہستاں، امن و امان انٹرسٹ ہستیں، بلائیں ٹوئیں طاقتانی کہ ہرچی کہ خدشات ہستاں کہ ہما علاقائی حوالہ ریجنل اسٹیبلٹی نیستیں، آئی ءَ را ما، مطلب، اشی ما گارنٹی ادا کت کن کہ ریجنل اسٹیبلٹی ہم بیتے۔ اے نہ کہ وتی مفادات سرا کمپرومائز کنی، بلے مطلب چوشیں چیزے نہ کہ ریلیجس مچین است ہر جگہ دزمانجنی بکنن۔ اے سجیں چیزاں دنیا ءَ را تو پدا یقین دات کت کنی۔ بدقسمتی ایشی کہ ما ہما روایتانی، روایتی سیاست کہ ہرچی ہستاں، سیاسی پارٹی جوڑ کن، یک سیاسی پارٹی اگہ مرچی جوڑ بو، کم مدے وقت نہ گوزی، آ پارٹی توکا دگہ یک سنگتے، یک ہرچی مردمی دار کہ چار کسی ہمراہ بی، آ پارٹی ءَ پروشی، دو پارٹی کہ ادا چہ چی بی، طاقت تئی جدا بی، مطلب کمتر بی نا۔ بجائے ایشی کہ ہمے ہستیں پارٹی یک جاگہ بباں، ہما کہ انڈیویجول، مطلب یک یک پارٹی کہ ہستیں، آ پدا وت موتا جدا ہم بوا با۔ اے بلوچ مستر جیڑہ، مستر تشکیل ریاست واسطہ کہ آئی ءَ را مرچی تک وتی قومی طاقت یک جاگہ کنگ ءِ آ احساس کہ بوگ لوٹی نہ بوت۔ چمے واسطہ تو کہ دنیا ءَ کہ چے کنے توقع کنے، مثال انسانی حقوق تنظیم بباں یا کہ اقوام متحدہ بگر بدار دومی سیمی شہر دا، یک بنسبت اے دگہ قوم کہ ہستاں کہ آ غلامی قوم آں، آہانی رفتار کہ مطلب انٹرنیشنل کمیونٹی ءَ متاثر کنگ ءَ سے مئے آ نئیں۔ فرق جنس صرف ہمیش انت کہ ما پولرائزیشن ءَ ما تقسیم در تقسیم شکار۔ جی، حیدر صاحب، شک، من ترا یک جستے اش کناں کہ اگاں ما، انچوش کہ ما پیسر گوشت کہ اگاں بلوچستان ءَ یا کہ بلوچ آجوئی، خاص کر جہدکارانی یا کہ تنظیمانی یا کہ پارٹیانی کہ گپ بیت ایں، گڑا مہلوکانی تہا یک دلپروشی لس مہلوک ءِ تہا ہستیں کہ اگاں پارلیمنٹیرین اگاں وت موتن تپاک نیاں، یکجا نیاں، گڑا اے جستا من بگند، من تقریباً ہر کسا را درہائیں پارٹی والا آناں کہ بی این ایم بوتا یا کہ کجام آرگنائزیشن پارٹی ءِ تہ بوتا جتائیں، من اے جست درست ریپیٹ بگندے، یک دو جست منی ہستن درستانی سرا کہ مہلوکات ہمے جست ہمیش کہ پرچا پارلیمنٹیرین وڑا گڑا آزادی ءِ گل یا کہ ما کہ آزادی ءِ جہدکاراں آ پرچا یکے دومی ءِ اپوز آں، یکے ایش کہ مخالفت آئی من گپ نہ کہ یکے مخالفت و یکے دومی رداری، بلے سوشل میڈیا دا ودا تو چارے کہ یکے دومی دشمن آں، اختلافات دگہ چیزے، دشمنی دگہ چیزے۔ نو دومی گپ ایش، یکے دومی دشمنی ایش کہ دومی نقصان آں وش با، نو نقصان دئیگ ءِ کوشش کنگا، اے چیز میں دیستگاں۔ گڑا ہمے جہد شمئے چون بو؟ شمئے ہمے تپاکی ءِ ہمے کار کہ شما بندات کرتگ ءَ، تک کجا شما سر بوت و شمئے الائنس ءَ چے کار بوگ ءَ انت؟ جی، شمس بلوچ، اول تو سوال ءِ توکا لہتیں ساری ہوں گپ مانا، یکی سوشل میڈیا کہ استا، ما لوٹی کم کسان چی آئی ءَ ایڈریس بکن۔ بچا ہمک پارٹی ءِ توکا، پولیٹیکل پارٹی ءِ وتی یک چیہے استیں، منشورے استیں، آئی ءِ لہتیں پالیسیز استاں۔ ظاہر ہے مختلفیں پارٹی کہ استاں، ہمے واسطہ کہ مختلف ہیں کہ آنی چیزے ما وتی جدا جدا پالیسی استاں۔ بلے ما کہ ما آزادی کہ گپا جناں، مئے کلینانی ہما سنگل ایجنڈا کہ استیں آزادی۔ ادا چہ ظاہر بی کہ مئے توکا اپوزیشن نیست، اختلاف آ رنگیں نیست۔ سیاسی اختلاف است، بلے بیسک ہما کہ مئے تحریک اساس کہ است، آزادی، آئی سر اختلاف نیست۔ نوں سوشل میڈیا توکا بازیں، ہر ایک پولیٹیکل پارٹی ءِ کارکن بی، او ظاہر سوشل میڈیا یک انچیں بلیں دریائے کہ تو وڑ وڑیں چی است، آئیڈیا است کہ آ لہتے وتی لیڈراں حد ءَ چہ گیش پروموٹ کن، لہتے دومی لیڈر محبت ءَ دومی گوں چے کن، آ دارگ نہ بیت۔ آودا چیزے اگاں نظر ءَ کئے کہ یکے ما یکے دومی دشمن اوں، گڑا آ منی خیال ءَ آ اے اسسمنٹ چون صحیح ہے کہ تچکی اسسمنٹ نہ بیت۔ برزی لیول ءَ ہمے آزادی کہ تو شما جست کتگ کہ اتحادی ءَ گامگیج زرتگ، بچار اتحاد انچو کہ ساری ءَ گپاں تو کم چے کتگ کہ درسیں مسائل آنی جڑ ہمیش انت کہ بلوچ تپاک نہ انت۔ اتفاقی و ہر لیول ءَ من خیال ءَ چوشیں مردمے نیست کہ آ بگوشی کہ تپاکی جوانیں چیزے نہ انت۔ ہر لیول ءَ بہ بیت تپاکی جوانیں چیزے۔ تو طاقت ءَ کہ ہمچو گیشتر کنے تو وتی دیمے اپوزٹ ءَ را، دشمن ءَ را ہمچو گیشتر نقصان دات کنے، وتی ہما کہ گول کہ استیں، مقصد استیں، آئی ءَ را جلدی حاصل کنے۔ فری بلوچستان موومنٹ ءِ پالیسی تپاکی ءَ ہر وھد ءَ مطلب اوپن بوتا، یک تچکیں پالیسی بوتا، ڈپلومیٹک نہ بوتا، اسٹریٹ فارورڈ بوتا۔ ہما انچیں پالیسی کہ عام کامن مخلوق ءَ را سرپد بوت کن، آ را سمجھت بوت کن۔ بلے گپ ایش انت کہ ما روایتی ہما کہ سیاست استیں، آ را فالو نہ کت۔ روایتی سیاست ہمیش انت کہ بھئی، من تئی دیوان نندی، تو منی دیوان نندی، اے اتحادی، ما اے چیز ءَ را فالو نہ کت، ما چیز سر یقین نہ دارا۔ 2021 ءِ ما نومبر ءَ ما کہ اے گامگیج ءَ را زرتگ، آ گامگیج ءَ را مئے پارٹی مرکز ءَ کہ چہ مرکزی ایگزیکٹو کونسل کہ است انت، آئی ءَ فیصلہ زرتگ کہ بھئی، دشمن بلوچ کرش کنگ، بلوچ جینوسائیڈ، اے کہ گار بیگواہ مردمانی کہ جیڑہ انت، اور دنیا ءِ مئے نیمگا زیادہ متوجہ نہ بوگ کہ مطلب مئے مسئلہ ہر کہ آ رنگ گوش بداری، آ رنگ گوش نہ دارگ۔ اے درستیں سبب ایش کہ مئے طاقت ءَ، ما وتی طاقت ءَ را بہر کتہ، یا مئے طاقت بہر انت۔ گڑا ما ادا ایشی ءَ را یک منظم، چہ اے وڑ نہ کو کہ یک اسٹیٹمنٹ جاری کو کہ باید بلوچ ءَ را اتفاق بوگی، باید بلوچ اتفاق بی، باید ما دگرانی سر دور دیگ ءِ کوشش نہ کو۔ ما کوشش کو کہ اے انیشیٹو ءَ پریکٹیکلی، مطلب ہما ریئلی ہما چے گوشاں، یک پریکٹیکل اندازے ءَ آ گامگیج ءَ را ما بزور۔ آئی ءِ حوالہ ما وتی اسٹیٹمنٹ ءَ چہ ساری، فری بلوچستان موومنٹ ءَ وتی کمیٹی، سے رکنی کمیٹی جوڑ کو۔ سینئر سنگتی کہ انت، سے رکنی کمیٹی ءَ را جوڑ کو۔ آ کمیٹی ءَ را ایف بی ایم ایگزیکٹو کونسل ءَ مکمل اختیار دا کہ بلوچ آزادی پسند آرگنائزیشن کہ استاں، آہانی گوما رابطہ بکن، آہانی گوما عملی اتحاد ءِ پروسس ءَ بندات بکن۔ آئی ءِ آ تحت ءَ ما فری بلوچستان موومنٹ ءَ بلوچ ریپبلکن پارٹی ءِ ہوں مخلوقانی گوما رابطہ کو اور بلوچ نیشنل موومنٹ، بی این ایم ءِ ہوں چیئرمین ءِ گوما براہ راست مئے کمیٹی رابطہ بو۔ گڑا سنگتانی ریسپانس جوان ءَ کہ اے چیز دیما برو۔ بی آر پی ءِ گوما اے سال ءَ کہ مرچی دیمے ماہ ہمارا سال ءَ کہ پورا بی، مئے پروسس ءَ را، مئے دو رندا بیٹھک ءَ ننداک بوتا، آنی گوما ما نشتگاں، دو رند ءَ دو نشست مئے بوتا بی آر پی ءِ گوما۔ بلے بی این ایم ءِ گوما ما نزانیں سبب چی بوتگاں کہ مئے دو، مطلب چی یک رندے ہوں مئے آنی گوما نشست نہ بوتا۔ ہما بی این ایم ءَ و، بی این ایم ءَ چوش بوتگ ات کہ درمیان ءَ، ساری ءَ و چیئرمین خلیل ات، پد ایشانی کونسل سیشن ہوں درمیان ءَ ات، گوں نیشنل کونسل سیشن بوتگ ات، پد نوکیں چیئرمین ات ڈاکٹر نسیم، آئی ءَ ہم مئے جست کرتگ ات۔ پمیشکا مئے بھی آنی لیٹ بوتگ ات، بگندے آنی سبب ہمے بوتگ کہ تنی چنچو وہد انت، سال پورا بئیگ ءَ نا، نومبر ءَ۔ جی ہاں، سال پورا۔ مطلب اچھا، ایشی گپ، ایشی کہ ما انچو کہ ما وت یک پولیٹیکل پارٹی ہاں، پولیٹیکل پارٹی آنی فیصلہ چو جلدی نہ باں، اے گپ احساس فری بلوچستان موومنٹ ءَ را، آ کمیٹی ءَ را ہستیں، مرکز ءَ را ہم ہستیں۔ پولیٹیکل پارٹی آنی فیصلہ یک روچی، دو روچی، یک ہفتگی، یک دو ہفتگی توکا نہ باں۔ آئی واسطہ وہد لگی، یک پروسسے، آہانی وتی مرکزی ہرچی کہ گند و نند باں، آنی زر فیصلہ سازی ادارہ ہستاں، آ فیصلہ سازی کنن تو پدا دومی رندا ریسپانس بیت۔ بلے گپ ایشیں کہ 2021 نومبر ءَ تا 2022 نومبر ءَ ما ایشی ءَ را بدقسمتی یے گوشیں یا کہ مزنیں مسائل چی آہانی مردم شتر جواب دات کت کناں کہ مئے پنجری مطلب کمیونیکیشن است بوتا، حال احوال بوتا، بلے گپ ایشیں کہ مئے نشست نہ بوتا۔ بچا، فری بلوچستان موومنٹ ءَ شما وت گندے، کل بلوچ راج گندی کہ بلوچ پارٹی انت توکا آزادی جدوجہد پارٹی، اسٹوڈنٹ آرگنائزیشن گوں بی این ایم ءَ شما نشست نہ بوتا؟ جی نہ، مئے یک نشستے ہم تا روچ مرچی تک نہ بوتا۔ اے تیوگیں سال کہ پورا بوتا، یک نشستے ہم نہ بوتا۔ ما آ سنگتانا انسسٹ کتا، ہر وھد ءَ اصرار کتا کہ ہرچی کہ مسائل کہ استیں، آ بلوچ جدوجہد ءِ ہرچی کہ بلوچ قومی مفاد و انٹرسٹ کہ استاں، آہاں چی مستر بوت نہ کن۔ یا ہرچی کہ مئے درمیان چی استاں۔ اور ہر وھد اختلاف یا کہ ڈس اگریمنٹ کون بھی پوائنٹ سر بھی، آ گند و نند چی، ٹیبل ٹاک چی، منی کلا ریزالو بھی۔ آزادی جدوجہد واسطے آخر کل ٹیبل ٹاک چی ریزالو بھی کہ انچی ٹوئیں بلائیں مسئلہ۔ ما کہ یکیں رائے کہ چی ہم پارٹی ہیں، مئے توکا چی مسئلہ چی نبی کہ ما مطلب چی ہچبر نشت مکن یک گما اور مئے مسئلہ حل مباں۔ بلے آ چیز گپ جواب وت دات کت کناں کہ پرچہ ما نشتگاں۔ نو اے پروسیس تا روچ مرچی تک ہمودا اوشتاتا۔ باقی کمیونیکیشن ہستی، ما مئے امید پنجری نہ پرشتگا اور ایف بی ایم کہ ہستے پریکٹیکل اتحاد چیا سرا یقین داری، لفاظی اتحاد سرا ما، مئے کسی دشمنی نیستی، ذاتی دشمنی یکی دومی گوں کجا بھی پارٹی ہے، ذاتی دشمنی نیستی، ما کل یکی دومی احترام کناں۔ بلے گپ ایشیں کہ چیز عملی کہ بھی آ مضبوط تر بھی، دیرپا بھی، اور ہما امیدانا ہرچی کہ قومی راجی امید کہ استاں، آ امیدانی سرا پورا آگے کوشش کنت۔ بلے اے کہ تو گوشگ ءَ ات کہ ما گوں بی این ایم ءَ نشست نہ بوتا۔ ما ہمے جست ما گوستگیں مراگش ءِ تہ بی این ایم ءِ چیئرمین واجہ ڈاکٹر نسیم صاحب ءَ روں کرتگ ءَ کہ آئی گپ پازیٹیو اتاں، آئی ہمے گپاں جت کہ ما اتحاد ءِ مخالف نہ آں، ما رد بھی نہ کرتا۔ آئی ہمے جواب گوشتگ کہ ساری چونکہ چیئرمین خلیل بوتا، آئی اوں وتی آخری ٹائم، ہمے دوران کہ الیکشن بوتگ، ایشانی دومی کیبنٹ کہ دیما آہتا، آئی مطلب پیغام اور آخری اسپیچ تا اوں اتحاد ءِ گپ بوتا۔ تو آئی گوشت کہ ما مکمل کنگ آیاں، بلے آئی دگہ گپے جت کہ بلے ما ساری ءَ وت ما وت یک ایگریمنٹ کرتا، یک گپے جتا کہ ما یکی دومی ءَ اوار توار باں، پیسر تنا وھداں کہ مئے اتحاد بہ بیتیں، بلے پیسر ایشی اوار توار مطلب ایشی کہ من تئی پروگرام ءَ کائیں، تو منی پروگرام ءَ کائے، پبلکلی یا کہ سوشلی ما شما ہور تور باں تاکہ ہمے دوری ءَ کہ است دلانی تہا دور بی، نزدیکی پیدا کنگ ءِ خاطرا۔ پدا ایشی ءَ چہ بعد آئی گوشگ ات کہ برلن ءَ کہ ایشاں پروگرام کرتا، گڑا شمارا دعوت داتا، شما وتی گپانی سر نہ اوشتاتگے۔ مطلب، اے گپ شما منتا کہ اوکے، ما کایاں۔ پدا شما برلن پروگرام نہ شتگے، وائلیشن شما کرتا یک حدے ءَ۔ بلے آئی گپ معنی اے نہیں، آئی گپ پدا ریپیٹ کو گوشتی کہ منی گپ معنی اے نہیں کہ ما اتحاد نہ کناں۔ آئی گلگی شکل آئی گپ رجا۔ تو چے گوشے؟ جی۔ تو گوشے کہ مئے کمیٹی مئے گما ہچ نشست نہ بوتا، گڑا اے گپ کجا چی بوتا؟ جی، گپ ایشیں کہ کورسپونڈنگ کرچی استیں، کمیونیکیشن کرچی استیں، آ فونانی سرا یا ٹیلیفونانی سرا کمیونیکیشن کہ استیں، آ یک فارمل کمیونیکیشن، مطلب اتحاد حوالہ یا پریکٹیکل کاری یا انجامی تک سر کنگ حوالہ آ یک ابتدائی چیزے بوت کن، کانٹیکٹ برابر، یک مطلب کانٹیکٹ جوڑ کنگ ءِ ذریعہ بوت کن، بلے اتحاد ءِ پروسیس ءِ چے کنگ ءَ یک رزلٹ رسگ ءِ واسطہ آ یک فارمل کمیونیکیشن، یک فارمل عملی گوشگ نہ بیت۔ مئے، ما انیشیٹو کہ زرتا، ما وتی واجہ چیئرمین خلیل بوتا، چہ بی این ایم چیئرمین، آ وھدی آئی طرفا مطلب ما ہچبر اے نہ گوشتہ کہ ریسپانس نیگیٹو بوتا، پازیٹیو ریسپانس بوتا و اپریشیٹ کتا اے عمل جندا۔ دومی رندا، مطلب آہانی کہ لیڈرشپ ءِ ہما کہ چینج کہ بوتا، ڈاکٹر نسیم صاحب کہ اتکا نوں، آئی گوما ہوں مئے سنگتانی، کمیٹی ممبر کہ است، سینئر تریں سنگت کہ کمیٹی توکا است، آئی چے فون سر رابطہ بوتا، مئے کمیٹی ءِ دگہ سنگتانی کہ است فون سر واجہ نسیم گوں رابطہ بوتا۔ بلے گپ ایشی کہ اے رابطہ کہ استاں، ما ہوئی گپ سرا ہما ٹیم اگری کتا کہ بھئی، انگت تک اگری کناں کہ بھئی، ہما ٹرسٹ بلڈنگ، ہما میجرمنٹ حسابا مئے کمیونیکیشن بہ بی۔ بلے یک سالے وھدی کہ پورا بی، مطلب ٹرسٹ بلڈنگ میجرمنٹ کہ استا، مطلب ہما کہ اعتماد بحالی کہ استا، آئی واسطہ منی خیالا 5 ماہ، 6 ماہ، 3 ماہ، ما خیر یک مچینے پیمانے گوشت نہ کنی ایشی، بلے من خیالا سالے سک باز ایشی پرے ٹرسٹ بلڈنگ میجرمنٹ یا کہ اعتماد سازی عمل واسطہ فون سر رابطہ کنے۔ دومی شمے ہمیں گپ کہ برلن کانفرنس ءَ، برلن کانفرنس ءَ جے ما ایف بی ایم ءِ کمیٹی ءِ سنگت کہ ہستیں، ما سینئر سنگت ہستیں، آئی گوما آنی چیئرمین ءَ رابطہ بوتا کہ آرا انوائٹ کتے کہ شما مطلب وتی سنگتی جرمنی ءَ چی یا کہ کجام جاگہ چی سنگتی را دیے برلن کانفرنس ءَ چی بی بی، اوار بی بی۔ اے انویٹیشن کہ ہستے، ما آئی انویٹیشن ءَ را پازیٹیو انویٹیشن سرپد با، ایشی ءَ را دگہ مئے شکایتی چون چیزی نہ بوتا۔ بلے ما وتی ایگزیکٹو کونسل ءَ را اے ہرچی کہ جیڑہ کہ ہستاں، اے معاملہ کہ ہستیں، آئی سر ڈیبیٹ کتا، آئی سر ہبر کتا کہ پدا ما وتی ہما پیش پالیسی ءَ را آتا کہ بھئی ہر وھد کہ تو چیزی کنے، مثال، اگاں فری بلوچستان موومنٹ ءِ یک پروٹسٹ بی لندن ءِ توکا یا جرمنی ءِ توکا یا کانفرنس بی، اے بی این ایم ءِ دوست سنگت کہ آ باؤنڈ نہیں، بلے آ کہتے ہیں یک چیزے پیدا کرنے کے واسطہ کہ بھی ما یک کے ما جدا جدا نہیں۔ بلے آئی ءَ را باندا کجام بھی سبب ایکسکیوز برسی، وھدے کہ وتی آہگ ءَ بند بکن۔ کسانی معمولی بھی یک اختلافی پوائنٹ دیما بے، کسی ءَ فلان جاگہ اسٹیٹمنٹ نہ دا یا کسی ءَ فلان جاگہ انچو اسٹیٹمنٹ دا کہ دومی پارٹی ءَ رچی نہ بو، گڑا اودا ای پدا ہما دمان ءَ دوئیں پارٹی آرگنائزیشن کہ ہستیں یکی دومی پروگرام ءَ روگ ءَ بند کناں اور گنتریں ڈس اپوائنٹمنٹ یا کہ مایوسی پبلک ءِ توکا کیت۔ وھدے کہ تو نندے ٹیبل ءِ سرا، وھدے کہ تو اگریمنٹ ءِ توکا، فارمل اگریمنٹ ءِ توکا وھدے کہ تو کائے، اتحاد گر آ یک مضبوطیں اتحادے جوڑ بی۔ آ نہ پروشوکیں، ما نہ پروشوکیں بلکہ لفظ چی مہ بی، بلے آ مضبوطیں اتحادے جوڑ بی۔ آئی سرا تو کسانیں کسانیں ہرچی کہ مسائل و جیڑہ کہ با، اختلافی پوائنٹ کہ با، آہانا تو ہما اگریمنٹ ءِ تحت پدا دوبر نندے، پدا آہانا حل کن۔ اے نہیں کہ تو یک چیزے شکار چے شاں، یک ایکسکیوز تئی دستا کپت تو وتی روگ بند کو، آئی وتی ہم روگ بند کو، پدا یکی دومی خلاف یک اسٹیٹمنٹ یک جاری بو یا کہ سوشل میڈیا ءَ انچیں گپ پیش آئی بو، گڑا اختلافات مزید ودنت۔ آودا گڑا پدا دوبارہ نزدیکی آہگ سک گران بیت۔ وہدی کہ تو نندے سجیں چیزاں کہ تو کلیئر کنے، یک فارملی اگریمنٹ ءِ توکا تو رہے، مضبوطی اتحادے جوڑ بی، ادا چہ پبلک ءِ ہما مورال کہ استیں، گیشتر چی بی۔ ما بچاراں، پیشی ہمے اتحاد کہ بوتگاں، یکی دومی پارٹی چے روگ۔ یک ایگزامپل ما دئی، سوشل میڈیا ما پوسٹ بار بار عکسی گندی، بلوچ پولیٹیکل پارٹی یکی دومی گوں دست، مطلب دست چست کتگاں، دست گپتگاں۔ بس جوانیں، خوبصورتیں اور مطلب پر امیدیں یک پکچرے ہستیں۔ بلے مرچی ہما سنگت کہ استاں، یک جگہ کچھ نیستیں آئیت۔ حالانکہ یکی دومی چے گوشاں، پروٹسٹ ہم بھی شتگ، یکی دومی پروگرام ہم بھی شتگ، بلے فارمل اتحاد نہ بوگ ءِ وجہ چے مرچیانی تو جست کن کہ بھئی شما درمیان اتحاد ہست نیست، کس تر گوشت نہ کہ مئے درمیان اتحاد است۔ ما اے سنگتانی کہ برلن ءِ انویٹیشن کہ استا، ما انویٹیشن پازیٹیو زرتا۔ بلے ما وتی مرکزی ہما چی پالیسی ءِ تحت ءَ وتی مرکز ءِ ڈائریکشن ءِ سرا آہانا باقاعدہ وتی انویٹیشن ءِ ریپلائی اوں داتا، وتی جواب اوں داتا، بلکہ آئی سرا چے منی جندے ڈپارٹمنٹ کہ ہرچی ہستیں کہ من ہما ڈپارٹمنٹ ءِ ذمہ دار ہوں، ہما ڈپارٹمنٹ طرفا من وت لیٹر نبشتہ کنگ پروسیس ءَ ہوار بوتگوں، آ ریپلائی گا۔ ما اے ریپلائی آ سنگتاں داتا کہ ما اپریشیٹ کناں اے شمئے انویٹیشن ءَ را، بلے ما سرپد باں کہ اے وڑیں چیزانی یک دومی روگا ہما وھد ءَ چی یک جوازے بی، یک لاجکے بی، وھدے کہ مئے درمیان ءَ فارمل اتحاد بی۔ فارمل اتحاد ءَ چہ ساری ما مرچی برویں کہ پروگرام ءَ دومی روچ ءَ دگہ کسانی پوائنٹ یے سرا وھدے کہ من ننشتگاں، وھدے کہ مئے درمیان ءَ فارمل اگریمنٹ نے، پدا ما جدا باں، اے قوم ءِ واسطہ گیشتریں مایوسی۔ ما بالکل آہانا ریپلائی داتا، وتی پارٹی پیڈ ءِ سر ریپلائی داتا اور ما وت نبشتہ کتا آہانا ریپلائی داتا۔ یک جستے ہمیشہ کہ ریپلائی نہ داتا شما، یعنی جواب نہ داتا پدا کہ ما کائیں یا نیائیں، what ever. دومی پدا جست یک ایش کہ شما زانے کہ ہمے گپاں کہ تو گوشگا ہے کہ روایتی مطلب پیش دارگ ءِ ہاترا یا کہ ایشی معنی نہ داراں، باندا مستریں پرشت و پروشی بھی ہمے تو درا گوشتاں اوورآل گپانا۔ گڑا جی۔ پیسرا گڑا شما چیا منتگ ات کہ ما اے کارا کناں، پدا نشتگ ات؟ مطلب، آئی گوشگ اش کہ ساری شما گوشتا اوکے، ما یکی دومی مطلب پارٹی نے پروگرام کایاں، ساری ہمے روایت برقرار کناں، نوں دیمتر رواں پہ اتحاد ءَ۔ گڑا اے شما منتا، پدا شما پروشتا؟ بچا ما، ہما کہ مئے سنگت ءِ کمیٹی ءِ کہ رابطہ بوتا، واجہ نسیم ءَ گوں، یا ڈاکٹر نسیم صاحب ءَ گوں، یا کہ جرمنی ءِ، مطلب، چوناہا جرمنی ءَ کانفرنس بوتا، جرمنی ءِ آنی زون کہ بوتا، آئی طرف ءَ مارا ہمائی نام ءَ انویٹیشن اتکا۔ ڈاکٹر نسیم صاحب ءَ وتی طرف ءَ مئے پارٹی سنگت ءَ را انویٹیشن داتا کہ شما وتی سنگت ءَ را بدے۔ و مارا فارمل انویٹیشن ہم رستا، چی طرف ءَ، آنی زون طرف ءَ۔ بلے ما ہرچی کہ ما سرپد بیں، مئے کمیٹی ءَ محض آ انویٹیشن سرا ہمے گوشتا کہ انویٹیشن اپریشیٹ کتا اور انویٹیشن سرا ہمے گوشتا کہ ما وتی کیبنٹ ءِ توکا انویٹیشن ءَ شمگے چاریں، شمارا جواب دیں۔ ہرچی کہ منی علم ءُ نالج ہستے، ما ہچبر اے چیز سرا، مطلب شیں، مئے پالیسی نہ کہ ما، مطلب شیں، اگری کتگ کہ بھئی ما اے وڑ پروگرام ءَ یک دومی روان کاہن و رندا دگہ فارمل اگریمنٹ ءَ روان۔ نہ، مئے پالیسی شیں کہ ما فارملی اگریمنٹ ءَ روان، پدا ہرچ کارے کہ مارا یک جگہ مشترکہ کنگ بی، یک دومی پروٹسٹ ءَ، بچا اگر فارمل اگریمنٹ کہ بی، مارا یک جگہ مشترکہ کار کنگ بی، اگر لہتیں چیزانی سرا فارمل اگریمنٹ بی، مثال پروٹسٹ ءِ روگ سرا بی ما یا ما کمپین یک جگہ کناں، ما پروٹسٹ، چار مردم اودا اوشتی، چار مردم ادا اوشتی، جدا جدا بی، ای یا پبلک ہوں مایوس کن اور ڈنی دنیا ہوں تئی طاقت را شمے طاقت نہ لیکی نا۔ ما سرپد بیتوں کہ ما چار ادا، چار آہانی، چار میں ہشت مردم باں، گڑا ادا گیشتریں جوانتریں طاقتے کیت۔ کمپین اگاں ما چلائیناں ٹویٹر ءَ شرتر ٹرینڈ کت کن کہ مئے درستیں سنگت، مطلب ایشی وہدے کہ بی این ایم یا کہ ایف بی ایم مشترکہ کمپین چے کناں، آہانی درستیں کارکنانی سرا چے بی، چے شما فارملی باؤنڈ باں کہ آ بہر بزورنت۔ بلے وہدی کہ تو انچو انفارملی کہ چے کنے، کسی سرا چے نہ کہ آ بہر بزوری مزوری نا۔ نو اے لہذا ما ساری کہ ہرچی کہ مئے اتحاد کہ بوتگا، مئے انفارملی اندازہ کہ بوتگا، آ زوت زوت پرشتگا اور کس دومی ءَ را لائبلٹی نیمگا برت نہ کن کہ بھئی تو لائبل ہے، تو اے اتحاد ءَ را پرشتا۔ پرچہ کہ دی درمیان فارمل اگریمنٹ ہی نیست نا۔ نو مئے پالیسی ہمے بوتا کہ ما مزید قوم ءَ را گیشتریں مایوسی توکا دور مہ دیاں۔ مرچی be N M, F B M یک جاگہ پروٹسٹ کنگا، باندا مطلب یک کسانی میٹر سرا، اختلافی پوائنٹ سرا پدا اشانی پروٹسٹ جدا جدا بوگا۔ پبلک جند توکا گیشتریں مایوسی رو، ما اے چیزے نہ لوٹیں۔ جی، منتوار واجہ، شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات و وہد دات، یک برے پدا ما شما منت ءَ گراں۔ وشنام باتے واجہ، شمئے منتوارم باز کہ شما وتی گپانی ایر کنگے، وتی پارٹی پالیسی ایر کنگے موہ دات۔ سلامت بات۔ جی منتوار، یک برے پدا واجہ حیدر کیابی صاحب۔ شرفمند شما اشکنگ ءَ اتت، گوش دارگ ءَ اتت۔ من یک گپے پدا ادا ریپیٹ کنگ گوشاں کہ واجہ حیدر صاحب ہمے گپ ءَ گوشگ ءَ کہ بلوچ تنا وھداں آجوئی نبی، کہ بلوچ ءِ مسئلہ تنا وھداں میان استمانی مسئلہ جیڑہ نبی، بلوچ ہما وھداں آجو بی کہ آرا انٹرنیشنلی طاقت یا کہ ہما ملک یا کہ ہما ادارہ کہ استاں آ وتی دست ءَ تک مان مکناں، آ تاکہ انٹرفیئر مکناں، تاکہ آ دلگوش مباں۔ بلوچ ءِ وتی ریاست ءِ جوڑ کنگ یا کہ وتی ہما قبضہ ءِ پچ گرگ آسانیں گپے نہ، بلکہ ناممکن ایں۔ اگاں واجہ حیدر صاحب ہمے گپ ءَ گوشگ ءَ کہ بلوچ ءِ مسئلہ تنا وھداں تک میان استمانی مسئلہ، بلوچ تانکہ تنا وھداں وتی مسئلہ ہم میان استمانی مسئلہ جوڑ نہ کن، یا کہ وتی مسئلہ ہمانی کساس ءَ تک نہ یاری، گڑا بلوچ ءِ مسئلہ ہچبر انٹرنیشنلی حوالہ تک ڈسکس بوت کرت نہ کن، بلے اے ہما حد ءَ وھد ءَ تک بیت تاکہ بلوچ وتی طاقت ءَ بہر و بانگ مکن، بلوچ یک قومی جہدے ءِ سرا، یک قومی رنگے ءِ سرا، گوں ہوری ءَ یک قومی شکلے ءَ دنیا ءِ دیما وتی منارینگ ءَ کامیاب بہ بیتیں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش بات۔